پوری توجہ کرݨی ہے۔ نیت ہک وار کر تاں سہی، عطا ڄاݨے خدا ڄاݨے۔ جیو بھائی، آباد و شاد رہو۔ بندے آہدن اللہ ویکھݨ نال نکاح ٹٹ ویندا ہے۔ لکھ لعنت تیرے اس نکاح تے، جیڑھی علم کوں ݙیکھݨ نال تیرا نکاح ترٹدا ہے۔ او بھئی، شعر تے پوری توجہ کرݨی ہے۔ علم دی چھاں تے پڑھسیں تاں یقیناً اے قبول ہوسی، محمد وی ہوسی راضی، تے راضی خود بتول ہوسی۔ مصلے تے علم دا بس فرع ڄاݨے خدا ڄاݨے۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ کوئی تشریح نہیں، کوئی توضیح نہیں، شعر توں شعر ڈائریکٹ۔ ہک ظلم میرے نال قلندر بھرا کیتا ہے، میں کل اس ویلے پہنچاں تے اڄ اس ویلے پڑھݨا پیا۔ بہرحال، گھر دے جو ہوسے تے بانی، بانی دے کیا ہی باتاں۔ فجر توں گھن کے عصر توڑی ہے مقتل دے شہیداں کوں، نماز اچ یاد کیتا کر توں کربل دے شہیداں کوں۔ قبولیت کیتے کربل دا شاہ ڄاݨے خدا ڄاݨے۔ بڑی مہربانی جناب۔ جناب قاضی وسیم عباس، او ساݙے توں خوش ٻیٹھے ہن، انہاں نے دعاواں دی ضرورت ہے۔ تے سید بادشاہ، میرے چاچو الفت بادشاہ، چاچا سلیم، مالک اکبر دی زندگی کرے جناب۔ اے جیڑھا شعر میں پڑھݨ لڳا، سید، پہلی دفعہ قصیدہ ہے بالکل، تے چونتری چوں مہر نہ لڳی تاں میں اڳے کتھائیں وی نہیں پڑھݨا۔ اگر ولایت اتھے نہ سݨی ویسی تاں پتہ نہیں کتھے سݨیسی۔ مودت والا بھر بھر کے توں مومن جام پیتا کر، نماز اچ لازمی کھا کے شفاعت سجدہ کیتا کر۔ حسینی شہر دی کھا کے شفا ڄاݨے خدا ڄاݨے۔ سلامت رہو۔ مہربانی جناب، مہربانی جناب۔ قصیدے دا شعر توں شعر۔ نجف دے شاہ دی تشہد وچ ولا جیویں ضروری ہے، معظمہ سیݨ دی تسبیح طیب ایویں ضروری ہے۔ قبولیت دی ضامن سیدہ ڄاݨے خدا ڄاݨے۔ آخری شعر تے آخری بند ہک۔ طالب دعا۔ جے چاہندا ہے قبول ہووے تاں مفتیاں توں کنارہ گھن۔ جے چاہندا ہے قبول ہووے تاں مفتیاں توں کنارہ گھن۔ بݨاوݨی عاقبت ہے تاں ولایت دا سہارا گھن۔ ولا تیݙے کیتے جنت دا راہ ڄاݨے۔ فضائل اتنا کافی۔ راضی راضی قلندر۔ حاضری ہو ڳئی۔ 3 ماہ مل اکبر دی جاگیر دا بنہ۔ وسدے رہو۔ انشاءاللہ اپݨے غم کݙاہیں آئے نہ کرو۔ میرا دل ہے بزرگاں دے انداز اچ ہکو بند پڑھساں تے طالب دعا۔ جابر عباس دی ضریح تے ٻیٹھا ہئی ڳالھیں کریندا، یا غازی دی ضریح ہلاوا کھادا ہے۔ جابر آہدے، مولا قبر اچ بے چین کیوں ہو؟ مولا فرمیندے، جابر خیال رکھیں، اڄ میری سیݨ وی آوݨے۔ ایہا ڳالھیں ہوندیاں پئیاں ہن، جو اٹھاں دے ڳلاں چ گھنٹیاں دی آواز جابر دے کناں تے آئی۔ جابر ایویں ݙٹھا ہے، وت آہدا اے او تاں نہیں، غازی تاں 43 ماہ مل آکھے ہن، اے تاں 3 ماہ مل۔ بس ختم نوکری، ویݨ۔ معظمہ سیݨ دی تک پئی ہے نا بھرا دی ضریح تے۔ بے کفن، بے دفن چھوڑ کے ٹر ڳئی بی بی۔ تے جݙاں سال بعد واپس آئی ہے نا تے تک پئیس مزار تے۔ اس ویلے جیڑھا بی بی ویݨ کیتا ہے۔ بی بی فرمیندی ہے، دور دیاں وسدیاں بھیݨیں تے ناراض بھرا۔ او دور دیاں وسدیاں بھیݨیں تے ناراض بھرا۔ بسم اللہ۔ بی بی آہدی ہے، جݙاں بھیݨ آوے، او ملکیت وچ نہیں ٹرݨ تے حکم۔ میں نوکر ہاں سائیں، 1000 وار پڑھاں، 1000 وار پڑھاں۔ بی بی فرمیندی، دور دیاں وسدیاں بھیݨیں تے ناراض بھرا۔ او جݙاں بھیݨ آوے، ملکیت وچ نہیں ٹرݨ تے حکم۔ بی بی آہدی ہے، میں لے پوساں، میݙی نبھ ویسی، شالا رام نہیں حکم۔ او میکوں شام تے رہوے، ہائے او ݙس چھوڑے، کیویں پیدل سفر۔ سامعین محترم، اب آپ کے سامنے عزت مآب عالی مرتبت جناب